ڳل ونڄے، میں ٻال دے پچھوں چلساں۔ اللہ رب العالمین دی رحمت نال ٻال مسجد وچ ڳئے۔ حضرت عبداللہ فرمایا، میں وی پچھوں ڳیاں، ٻال وضو پیا کریندے، وضو پیا کریندے۔ بسم اللہ پڑھدے، بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم اغفر لی ذنبی ووسع لی فی داری وبارک لی فی رزقی۔ میرا سوہݨا نوجوان ہے، ٻال دعا پیا منگدے تے وضو پیا کریندے۔ جیویں ٻال وضو کریندا پئے، حضرت عبداللہ فرمایا، میں وی آیا، وضو کیتے می، وضو توں بعد ٻال نماز پڑھی ہے، سحر دی نماز ہے، ٻال نماز پڑھی ہے، میں وی نماز پڑھی ہے۔ ہݨ میرے دل اچ ایں ٻال دے بارے قدر آ ڳئی ہے، دل اچ ایں ٻال دے بارے عزت آ ڳئی ہے۔ دل اچ خیال کیتا ہے، عبداللہ توں رئیس ہے، توں سردار ہے، توں نواب ہے، توں رئیس ہے، سردار ہے، تیݙا کیا مقام ہے؟ ایں ٻال دا ݙیکھ کیݙا شان ہے۔ حضرت عبداللہ سرکار فرمایا، میں ٻال دے پچھوں آں، دل اچ ارادہ، ہݨ ٻال کوں اڳوں ٹریساں، میں پچھوں پچھوں ڄلساں۔ حضرت عبداللہ فرمایا، میں ٻاہروں آیاں، ٻال دے نال آیاں، جیویں سامان سٹ کے ڳئے ہاسے، اوویں موجود ہے، کہیں چاتا؟ کہیں کائنی چاتا۔ اے پاکستان اے، گلاس ٹینکے نال ٻدھے کھڑن۔ اللہ ہدایت ݙیوے، اپݨے پاک دین دی پہچان نصیب فرماوے۔ اے اڄ دی ڳالھ نی، 850 سال پراݨی ڳالھ ہے۔ حضرت عبداللہ سرکار فرمایا، ٻال سامان چاتے، مونڈھے تے رکھے، ٻال چلݨ لڳے۔ میں آکھیا، حضور مہربانی فرماؤ، تساں اڳوں ٹرو، میں پچھوں ٹردا ڄلساں۔ اللہ رب العالمین دی رحمت ہووے، ٻال اڳوں اڳوں ہے، میں پچھوں آں، میݙا مکان آ ڳئے، میݙا گھر آ ڳئے، ٻچے دے نیڑے تھیاں۔ اے ٻچہ، مہربانی کر، سامان میکوں چا ݙے۔ سامان کیتے میں گھن کے اپݨے گھر وچ وڑ ڳیاں۔ جیویں میں گھر ڳیاں، اللہ دی قسم ہے، میں گھر والی کوں حال ݙتئی، اے میݙی گھر والی، نکا جیہا ٻال ہے، 10 سال دی عمر ہے، جیندی عمر 10 سال ہے، اللہ دی قسم ہے، نہ حلال چھڑیندے، نہ نماز۔ میݙی گھر والی رو پئی ہے، رو کے عرض کریندی ہے، میݙے سر تے تاج، میݙے سر تے سئیاں، مہربانی فرما، ٻال دی منت چا کر، ٻال دے اڳوں ہتھ ٻدھ، معافی منگ، ٻال کوں روک، ایکوں عرض کر، حضور مہربانی فرماؤ، مچھی تیار کریندے ہیں، ساݙے دروازے توں خالی نہ ونڄو، روٹی کھا کے ونڄو، انہاں کوں روکو۔ حضرت عبداللہ سرکار فرمیندن، میں ٻاہروں آیاں، ٻال دے اڳوں ہتھ ٻدھ کے عرض کیتی، اے میݙے پیارے ٻچے، مہربانی فرماؤ، ذرا تھوڑی دیر رک ونڄو، مچھی تیار کریندے پئے ہیں، ہݨ روٹی پک ویندی ہے، روٹی کھا کے ونڄائے، ایویں نہ ونڄو۔ اللہ رب العالمین دی رحمت ہووے، سیرت نگار لکھے، کیا لکھدن؟ فرمایا، اللہ دی قسم ہے، جیڑھا ٻال جواب ݙتے، سونے دے قلم دے لکھݨ دے قابل۔ حضرت عبداللہ فرمایا، میں ڳالھ کیتی ہے، ٻال جواب ݙیندے، او بابا، ناراض نہ تھیویں، اللہ دی قسم ہے، میں روزے نال ہاں۔ اے 10 سال دا ٻال آہدے، میں روزے نال ہاں۔ آہدے، میݙی دھاڑ نکل پئی ہے، میرے مولا، ایسی وی تیری مخلوق موجود ہے، اڄ 70 سال دا روزہ نہ رکھے، 50 سال دا روزہ نہ رکھے۔ اے 10 سال دا ٻال ہے، مزدوری وی کریندا ودے، نماز وی ادا کریندا ودے، تے روزہ وی رکھ کے اللہ دا ذکر وی کریندا ودے۔ میرا سوہݨا نوجوان، حضرت عبداللہ فرمایا، میں رو کے عرض کیتی، حضور مہربانی فرماؤ، شام کوں افطاری دے ویلے میݙے گھر آوائے، روزہ آ کھلائے۔ ٻال جواب ݙیندے، بابا، آپے نہیں آندا، آپے نہیں آندا۔ او مسجد ݙیکھ، ایں مسجد وچ مغرب دی نماز ادا کریساں، روزہ افطار کریساں، دل منی اتھائیں آویں، میکوں گھن آویں، میں آساں، نہ آیوں تاں میں۔ حضرت عبداللہ فرمایا، مغرب دا ویلا تھی ڳئے، میں مسجد وچ ڳیاں، ٻال نے روزہ افطار پاݨی دے نال، روزہ افطار کرݨ توں بعد عرض کیتی، حضور ڄلو، ٻال آہدے، سوہݨا بابا رک ونڄ، عشاء دی نماز the time تھیوݨ والا ہے، نماز پڑھدے ہیں، ول ڄلدے ہیں۔ نماز عشاء ادا کیتی ہے، ٻال کوں گھن آیا، اپݨے گھر ٻلہائے می، روٹی کھوائی ہے۔ میں عرض کیتی، حضور کیا حکم ہے؟ ٻچہ جواب ݙیندے، بابا ناراض نہ تھیویں، ہک مصلیٰ ݙے ݙے، ہک پاݨی دا لوٹا ݙے ݙے، ہک کمرہ وی میکوں ݙے چا۔ میں پچھݨا کیتا، ٻچہ کیا کریسیں؟ ٻچہ جواب ݙیندے، بابا ݙینہہ اپݨی مزدوری پیٹ دی خاطر کریندا رہ ڳیاں، رات رب دے مناوݨ دی آ ڳئی ہے۔ رات رب دے مناوݨ دی آ ڳئی ہے۔ ہیں واسطے مہربانی کر، مصلیٰ وی ݙے چا، لوٹا پاݨی دا وی ݙے چا، کمرہ کلہا وی ݙے چا۔ حضرت عبداللہ فرمایا، میݙی گھر والی ہے، میݙی ہک ٻچی ہے، پیراں توں معذور ہے، ہتھاں توں معذور ہے، چل پھر نہیں سڳدی۔ ہک او کمرے وچ ہے، ہک کمرہ میݙے کولوں ہے، ہک کمرہ خالی ہے۔ میں مصلیٰ وچھا ݙتے، ٻچہ داخل تھی ڳئے، لوٹا وی پاݨی دا ݙے ݙتے۔ سوہݨا، جیڑھے ویلے میں ونڄݨ لڳا، دروازے دا کنڈا وی لا ݙتے می، اپݨے کمرے چ آ ڳیاں۔ ادھی رات دا ویلا تھئے، کہیں آ میݙا دروازہ کھڑکائے۔ جاڳدے ٻیٹھے ہو؟ میݙا دروازہ کھڑکائے، میں حیران ہاں، ادھی رات دا ویلا ہے، میݙے دروازے تے آوݨ والا کون ہے؟ میں پچھݨا کیتا، میݙے دروازے تے آوݨ والا کون ہے؟ جواب ݙتا، بابا، میں تیݙی دھی آئی کھڑی ہاں۔ میں حیران ہاں، میݙی ٻچی لولھی لنگڑی ہے، پیراں توں معذور، ہتھاں توں معذور، ٹر تاں سڳدی کائنی، اتھ کیویں آئی ہے؟ ول میں پچھݨا کیتا، او دروازے تے آوݨ والا کون ہے؟ جلدی ݙس۔ ٻچی جواب ݙتا، بابا، ناراض نہ تھی، میں تیݙی دھی۔ تریجھی مرتبہ ول پچھݨا کیتا۔